مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مروچی مئے گدان پوڈکاسٹ ءِ بی ایس او سیریز ءَ ما 1990 ءَ چہ بگر تانکہ مروچی ءَ کایاں ہبر کناں کہ اے زمانگ ءَ بی ایس او ءِ تہا پرشت ءُ پروش ءُ آیانی یکجاہ بوگ ءِ ہما عمل کہ بوتگاں یا کہ بی ایس او ءِ جند ءِ سوچ، اے ہر زمانگ ءَ ہر وہداں بازیں لٹریچر ءَ کہ مئے ورناہاں اسٹوڈنٹاں کہ وانتا گڑا بازیں وہداں تبانی سرا اثر ہوں کپتگ اوں۔ پدا پارٹیانی وتی انوالومنٹ بوتگاں، یا کہ پارلیمنٹ ءَ آیگ ءَ چہ پد بی ایس او ءِ سرا دگہ ہوں اثرے کپتگ ءَ۔ ہمے رنگ ءَ ہمے دوران ءَ بی ایس او ءِ تہ ءُ توکی جاوراں ابید یا کہ علاقائی اور دری جاور حالانی سرا مروچی ما چمشانک دیاں کہ بی ایس او ءِ سیاسی ہسٹری ءِ بابت ءَ گوں واجہ نادر قدوس بلوچ ءَ کہ آ مروچی ما گدان پوڈکاسٹ ءِ مہمان ایں۔ گڑا بیا اے رویں گدان پوڈکاسٹ ءِ اے بہر ءَ دیما بریں۔ جی، السلام علیکم نادر صاحب، تو وش جوڑ ئے؟ سلامتی شمزان، شکر الحمدللہ، تو وش سلامت ئے؟ شکر وشاں۔ بندات ءَ ترا ما گدان پوڈکاسٹ ءَ وش آتک گوشاں، تئی منت ءَ گراں کہ تو وہد کش ات ءُ آہتے مرچی مئے مراگش ءَ۔ اور سلامتی پہ تو، وشنام بات ئے۔ اصل چیئرمین صاحب چوشیں کہ ہر ما وتی مہمانانا یک بندات ءَ اے جست ءَ ضرور کناں کہ پرچہ بازیں مواد کہ ما دیستگاں، یا ہما کہ نبشتگیں کہ من دست کرتگاں، ہما وہد ءُ تاریخ راست نہ بوتگاں صحیح ٹائم ءِ سرا۔ تو ہما چیئرمین یا جنرل سیکرٹری ہما دوران کہ آہتا، ما ہما جندے زبان ءَ اشکنگ لوٹاں کہ شمئے وہد ءُ ٹائم پیریڈ کجام ءَ، شما کجام وہد ءَ چیئرمین بوتگ ات، شما چنچو وہد اتگ؟ ما سر، چیئرمینی ءَ تو خیر بی ایس او ءِ بنیادی صورت ءَ ما شروع ءَ وتی اسٹوڈنٹ کہ کلاس شش ءَ وانگ ءَ بیت۔ ہما ٹائم ءَ ممبرشپ کسے زرتا۔ چیئرمین شپ ءِ وہد ءَ ما 99 ءَ کسے بی ایس او ءِ مرکزی چیئرمین جوڑ بیتگاں۔ اچھا۔ تربت ءِ کونسل۔ جی۔ ہاں، 99 تا 2002 ءَ نا؟ شمئے ٹائم پیریڈ ءَ؟ جی، 99 تا 2002، جی، 3 سال، 1 سال منی ایکسٹینڈ بوتا، ہمے سال، بی ایس او ءِ یک بہری ءَ گوں مئے انضمام بوتا، ہمے دورانی ءَ 1 سال من گیش کسے چلتگاں، 2002 ءَ تک، ما چیئرمین بوتگاں۔ بی ایس او ءِ موقف ءِ سرا یا بی ایس او ءِ پالیسی ءِ سرا یا آ وہد ءِ سیاست ءِ سرا کم رندتر من تو گپ کناں، بلے بندات ءَ تئی جند ءِ ٹائم پیریڈ ءَ چہ شروع کناں کہ 2002 ءَ، 2002 ءَ تو کہ چیئرمین بوتے، گڑا ہمے دوران ءَ ہوں بی ایس او یک گروپے تہ پدا دوبار بو، دوبار گوشے بزاں بہر بو۔ گڑا شو اے دوران ءَ ہوں ڈاکٹر اللہ نذر زیاں جدا وتی ہمراہی ءَ در اتاں اور بی ایس او جوڑ کو، گڑا پیسرا گپ ہمے بئیگ ءَ اتاں کہ ہر وہد ما شما گپاں گیشتر کہ گپ بی ایس او ءِ پرشت ءُ پروش ہر وہداں ذاتی مفاداتانی بوتگاں یا لیڈرشپ ءِ بوتگاں۔ شمئے دوران ءَ 2002 ءَ اے دوران ءَ کہ ڈاکٹر اللہ نذر زی در اتاں، اے دوران ءَ پرشگ ءِ وجوہات چی اتاں؟ اے دوران ءَ ہما اندر ءِ ڈسکشن، آیا اے دوران ءَ ہوں لیڈرشپ ءِ وجہ چہ بوتگ یا نہ؟ اصل ءَ شمس صاحب، اے ادا کرائسس ءِ بنیادی وجوہات اے صرف تہنا کانسٹیٹیوشن نہ بیتا، ایشی چہ پیسر مطلب ڈاکٹر اللہ نذر، مئے سنگتے مزنیں وقتی ءَ گوں 10-5 سال دورانی ءَ ما آئی گوں ما مختلف قسمیں عہدانی سرا کار کتا۔ یک سلسلہ ای اشی چہ باز مطلب دو سے تو، ڈاکٹر اللہ نذر صاحب ءِ آ ٹائم ءَ موقف آ وقتی ہمیشہ کرائسس ءَ پیسر کہ بی ایس او ءِ آزاد اور خود مختار حیثیت باید بحال، اپیلیٹڈ مبی گوں پولیٹیکل پارٹی ءَ۔ جبکہ مئے سوچ اے نہ، ما اے کسی سوچ، مئے سوچ ہمیشہ کہ اے سنگت کہ مرچی پولیٹیکل پارٹی شکل ءَ موجود آں، کسی ماس پارٹی شکل ءَ موجود آں، اے چما چی درتکگیں سنگتاں، اشانی نظریاتی اور فکری سنگتی گوما ایں، لہذا ما اشانی گوما اپیلیٹڈ ضرور ہستیں۔ بی ایس او وتی فیصلہ آں ضرور آزاد ایں، بی ایس او وتی کہ یک آئین ساز ادارہ اے، بلے اپیلیٹڈ یعنی سنگتی آنی گوما مئے یک نظریاتی اور فکری کمٹمنٹ آنی گوما ضرور ہستیں۔ اے سلسلہ گپڑی وقت تک چلتگا، داں اے کانسٹیٹیوشن ءَ گڑا اے کرائسس اتک۔ خیر، ایشی سرپد من تو رندا گپ کناں کہ فائدہ چی بوتگاں، نقصان چی بوتگاں، بلے دگہ یک جستے ایش کہ شمئے زمانگا تو منی خیال ٹیم تو صوبائی صدر ہوں بوتگ تے، تئی و تو سعید فیض یک کوشش کنگا تے، جدوجہدے کہ ما گوں بی ایس او مینگل یا کہ اچ بی ایس او کہ استاں، گمیشاں اوار یک الائنس کناں اور بی ایس او را یک کناں۔ پد شما منی خیال ءَ گلف ءَ جاگہ شتگ ات، پاکستان ءَ چہ ڈن گوں مردماں ہم ملاقات کرتگ ات، گوں انٹلیکچولاں، گوں اسکالراں، گوں دانشوراں۔ گڑا ہما عمل ءِ جند پدا تک کجا شت سر بو، اگاں ہما عمل نہ بو، اے وجہ چی ات؟ اور دومی شمئے ہما خاکہ چی ات؟ چے شما ترتیب دیگ لوٹگ ءَ اتے؟ شمس صاحب، اے دوران ءَ ایشی ما صوبائی پریزیڈنٹ تاں، گڑا آ نیمگ ءَ سعید فیض چیئرمین ءَ اور مئے نیمگ ءَ منصور بلوچ مئے چیئرمین ءَ۔ تو دوئیں ما چونکہ سنگتیں، ما بی ایس او پرچا یک کستیں یا یکجہتی نیمگ ءَ پرچا مرو۔ گڑا ما دوئیں سینٹرل کمیٹی ءَ مئے فیصلہ کتگ ءَ چیئرمین سعید فیض ءِ نیمگ ءَ چہ اور مئے نیمگ ءَ چہ ما یک آرگنائزنگ کمیٹی باقاعدہ بنائینتگ ءَ، مئے نیمگ ءَ چہ منی سربراہی ءَ، آ نیمگ ءَ چہ چیئرمین سعید ءِ سربراہی ءَ۔ اے آرگنائزنگ کمیٹی ءَ ما مختلفیں پہلوانی سرا بی ایس او ءِ ہرچی کہ تو بگو جال لیول ءَ آئی ءِ کسیں ادارہ آں اور دومی ہرچی پولیٹیکل پارٹیاں، بلوچستان ءِ دانشوراں، بلوچستان ءِ لکھوکیں مردماں، ما آنی کو یک، منا یاد ایں آ ٹائم ءَ ما دوئیں بی ایس او آنی مشترکہ گیدرنگ، مشترکہ سینٹرل باڈی، سینٹرل کونسل، سینئر باڈی آنی اجلاس مختلفیں زوناں ما آ ٹائم ءَ لوٹائینتگ ءَ۔ تو من و سعید فیض صاحب وت پرسنلی ہر جاگہ موجود بیتگیں اور یک مزنیں ایشی چی یک فائدہ ایش بی کہ چدو پیسر یک ماحولے است مئے درمیان ءَ ناتفاقی ءِ، مطلب اختلاف و اگاں مردم ءَ بی، بلے اختلاف با دشمنی کی صورت ءَ وہدے مہ بی، اختلاف ءَ مردم کستیں لوجیکل اور دلائل بنیاد ءَ اگاں اختلاف ءِ ترا ہا گڑا آئی ءَ را مردم ہما حساب ءَ نندی، بلے یکی دومی کے سنگتی اور تعلیمی ادارے توکا بی ایس او ءِ درمیان ءَ یک چو کسانیں ٹسلے موجود ءَ۔ ایشی ءَ چہ اے بیت کہ مئے دوئیں بی ایس او ذہنی اور فکری ہم آہنگی یک نزیکی جوڑ بی۔ بلے بدقسمتی ءَ، ایشی واسطہ جہد ما باز کو، ایون ما ڈنا ہم شتگیں، ما سنگتانی گوں ملاقات ہم کتگ، پولیٹیکل پارٹیزانی پریزیڈنٹانی گوں ما یا دگہ عہدیدارانی گوں ما، مطلب زبردست قسم ءِ یک ماحولے ما دوئیں گروپاں جوڑ کتگ ءَ۔ بلے آخری ٹائم ءَ کہ منا یاد کن، ہب چوکی ءَ یک جلسہ یے ما اعلان کتگ ءَ اور ہمے جلسہ ءَ مئے انضمام ءِ اعلان بوگ ءَ۔ ہمے جلسہ ءَ کہ ما نوں ہب چوکی ءَ برویں، ہمے بیگاہ ءَ کہ ما باقاعدہ دوئیں گروپانی انضمام ءِ اعلان بکنیں اور دوئیں گروپ، دوئیں پارٹیاں چہ باقاعدہ علیحدگی اعلان کناں اور آ وتی آزاد یک گستیں آرگنائزنگ کمیٹی جوڑ بی اور آ وتی چہ الگ کسیں علیحدگی اعلان کن، باقاعدہ اے فیصلہ۔ ما درائیں سنگت موجود، بلے پدا گڑا ہمے شپا کہ باندا مئے جلسہ ایں ہب چوکی ءَ، شپا سعید فیض گستے منا کال کن لوٹائینی، ما رواں اودا پچا اے نیمگا چیز صدارت کنگا آں، ذمہ دار آں۔ ما رواں، چیئرمین منا گوشی یار بیا کہ ماحول مئے نیمگا چی خراب ایں۔ ما اگاں باندا برویں اعلان بکنیں، ما کسی مئے نیمگا چی یک بلیں کراسسے کہ مئے بی ایس او پرشگے کسی صورتحال ایں۔ چون اے عجیب صورتحال ایں کہ اے درائیں معاملات، درائیں سنگت، پولیٹیکل پارٹی، درا کسیں اعتماد زیرگ بیتگاں اور اے کسی قدم چست کنگ بیتا۔ تو آخری شپا اے پیمیں ماحول چون جوڑ بیتا؟ تو آ منا گوشگا کہ بھئی پارٹی ریزسٹ کنگا ایں اور آئی باقاعدہ گروپے مئے توکا چی جوڑ کتا۔ اگر ما باندا بیگاہ خیر مئے جلسہ کنیں، بلے ما انضمام اعلان کت نہ کنیں۔ اگر ما انضمام اعلان بکنیں، گڑا مئے پارٹی پروشی۔ گڑا بدقسمتی آ جلسہ تو بی، بلے انضمام اعلان نہ بی۔ مطلب کہ ما کم سرپد نہ بوتاں، گڑا کے گوشتگ کہ ما انضمام اعلان نہ بکناں، پارٹی پروشی؟ سعید فیض سر منا گوشتگا کہ ہاں۔ چا آ نیمگا سعید فیض سربراہی کنگا، اے نیمگا ما سربراہی کنگا تاں۔ گڑا درائیں چیز فائنل بیتگ تا، ما انضمامی ڈرافٹ بنائینتگا، یعنی مطلب ہمیں باندا بیگاہ، او باندا بیگاہ جلسہ ایں ہب چوکی ءَ اور اودا انضمام باقاعدہ اعلان be. B S O یعنی؟ جی، جی، انضمام اعلان روگا پیسر شپا اشانی یک میٹنگے بیتا، چیئرمین سعید فیض گروپ ءَ گوں وتی پارٹی ءَ گوں۔ پدا پارٹی ءَ اے گپ بیک کتا کہ بھئی شما اگاں انضمام ءَ روئے گوں دومی بی ایس او ءَ گوں ما، شما مارا چہ علیحدگی اعلان کنے، گڑا ما بی ایس او توکا چہ یک گروپے دگہ وتی بنائیناں۔ تو سعید فیض اے لہذا مجبوری ءَ ما دوئیں نیمگا چہ، حالانکہ مئے نیمگا اے وڑیں ہچ وڑیں ماحولے نیستا۔ مئے سرا، مئے سنگتانی سرا باز الزام ایں مدام کہ آ ٹائم ءَ نیشنل پارٹی نہ، بی این ایم ءَ، کہ be N M B S O ءَ را آئی ءَ وتی، یا نیشنل پارٹی ءَ وتی پابند کتا، بلے مئے نیمگا مارا ہچ وڑیں کستیں چوشیں روک ٹوکے نیستا، ما مکمل وتی انضمامی ڈرافٹ بنائینتگا۔ چیئرمین سعید فیض اشی گواہی ءَ داں کہ آئی ءِ پارٹی ءَ، بلکیں آئی، نہ کہ چیئرمین سعید فیض ءَ، نہ بی ایس او ءَ، آئی ءِ پارٹی ءَ کسے ریزسٹ کو اور اے ماحول ءَ را خراب کو۔ انضمام ءِ روگ ءِ عین موقع سرا کسے اندگہ روچا مئے جلسہ بی بلے انضمام اعلان نہ بی۔ ارے سعید فیضی، بی این پی مینگل ءَ تو گوشے کہ اے انضمام ءِ دارگ ءِ وجوہات ہما بوتا۔ جی، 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 بالکل سر، ہما بیتا۔ پدا سر سعید فیض ءَ ریزسٹ کو، پدا سعید فیض ءَ بی ایس او ءِ توکا کرائسس ات، سعید فیض ءَ بی ایس او ءَ، پدا سعید فیض ءِ خلاف عدم اعتماد شاں، پدا منظور کمیٹی شن جوڑ کو اور منظور بی ایس او ءِ آ نیمگا آرگنائزر کو اور سعید فیض کستیں پدا وتی خضدار کانسٹیٹیوشن منی خیال ءَ پدا شاں وتی الگ گروپ بنائیں۔ یعنی آ نیمگا کرائسس و آت، اگاں ما انضمام بوشتنی بھی کرائسس اتکگا، مشتنی بھی انضمام کرائسس و آت۔ بلے ما کسی انیشیٹو اے دوران کہ شتو صوبائی صدر تے اور اے انضمام دوران شما مطلب وتی پارٹی چی علیحدگی فیصلہ کرتگا۔ گڑا ایشی ءَ چہ بعد پدا وہدے کہ تو چیئرمین بوت ئے، پدا اود ءَ شما پارٹی پروشت، شما وتی پارٹی یلہ دئیگ ءَ تیار نہ ات ئے۔ اے دوران ءَ شما تیار ات ئے، پدا ڈاکٹر اللہ نظر ءِ دوران ءَ شما تیار نہ ات ئے۔ گڑا اے ہمے درمیان ءَ شما چی سکت کہ ما جی، اصلا فرق چی بوتا؟ ڈاکٹر اللہ نظر ءِ، ڈاکٹر اللہ نظر اصلا چی، ڈاکٹر اللہ نظر ءِ لائن دگہ لائن یا آ لائن کا بنیادی صورت ءَ یک جمہوری پولیٹیکل مطلب، بی ایس او عسکری نیمگ ءَ برگ ءَ مسلح جدوجہد نیمگ ءَ ہمے جی، جی، آئی مطلب آئی خیال ہمے وڑا ات، آنی خیال ہمے وڑا ات۔ آ ٹائم ءَ آئی چو باقاعدہ آئی اظہار نہ کتگا، بلے آئی ہمے پیمیں سرکل اتاں کہ آ بی ایس او را باقاعدہ یک دگہ نیمگے برگا یا ما چونکہ جمہوری جدوجہد سر یقین کنیں، ما کسیں اے وڑیں مسلح جدوجہد، یک اسٹوڈنٹ آرگنائزیشن آئی آ وتی کوپگاں اے وڑیں ذمہ زرتم نہ کن۔ بنیادی اختلاف ہمدا چی کسے پیداکا۔ اگاں اے وڑیں ماحولے بیتے کہ مئے گوستگیں گوں بی این پی مینگل، گوں بی ایس او مئے کرا چشیں کرائسس ہم نیتکگا، بلے مشکل ہمیشہ کہ اے دوران کہ شما گڑا، اے دوران شما گوشتگ ات کہ ما بی ایس او را پدا سعید فیض ہوں یک کوشش کرتگ، اے دوران ما ہوں اوار اتنگ یک حدے تک۔ تو اے دوران کہ شما سئیں بی ایس او آں، شما گوشتگ ات کہ ما بی ایس او ءَ را آزاد یک بی ایس او کناں۔ اے دوران شمئے سوچ چی ءَ کہ شما بی ایس او ءَ را کجام نیمگ ءَ برگ ءَ لوٹے؟ ہما کجام خامی ءَ نزوری ءَ شما فیل کرتگ اتاں کہ مارا نوں بی ایس او شہ پارٹیاں جدا کنگی ایں؟ بنیادی صورت ءَ شمزن اے وڑا کہ مئے پولیٹیکل پارٹیز مختلفیں کرائسسانی شکار تاں۔ مئے پولیٹیکل پارٹیزانی توکا ہمینچو کرائسس در کرائسس، کرائسس در کرائسس کہ پارٹی کسے مختلفیں شکلاں، مطلب، گروپانی شکلاں موجود تاں۔ ما ہمے کسے گندگا اتیں کہ ہر پارٹی انٹری جنگ کوششا ایں کہ آ وتی بہر بی ایس او ءَ بکشی۔ لہذا مئے کوشش ہمیشہ کہ ما نوں پارٹیانی توکا اے کرائسس اتکا پچ وتی تقاضا، پارلیمانی سیاست وتی لہتے لوازمہ ما سنگتاں گوشت نہ، بلے ما کوشش کتگ کہ ما بی ایس او ءَ اے کسے کرائسس ءَ، اے وڑیں کسے ٹکر ٹکر ءَ کسے بہ بچائیں۔ مئے مطلب اور مئے درمیان ءَ چونکہ پیسرا یک ذہنی و فکری ہم آہنگی as a B S O سنگت اے نیمگا آ نیمگا ہستا، ما آ نیمگا سنگت، اے نیمگا سنگت، ما درو فکری نظریاتی سنگت ایں۔ ہاں، مطلب پدا کوشش یا بلے، جی، جی۔ جی، جی، گپ کن تو۔ پدا مئے کوشش پولیٹیکل پارٹیاں کہ مئے ریزسٹ کو، پرچا ماحول پولیٹیکل پارٹیانی بھی پدا وتی خدشات تم چا کہ شاید بی ایس او اگاں وتی انڈیپینڈنسی نیمگا برو تو گڑا آ ہارڈ لائن نیمگا مرو۔ ہما سنگت کہ مرچی بی ایس او چہ درتکگاں، آ ہارڈ لائن اشتگاں، گڑا اے کسے ہما نیمگا وتی خدشات تاں۔ لہذا ہمے خدشاتانی بنیادا آیاں گڑا ریزسٹ کو ادا۔ ریزسٹ کو ما چارے نوں اگاں ما ایشیا کہ وتی مئے سنگت ریزسٹ کنگا، مئے کسے پولیٹیکل پارٹی ریزسٹ کنگا، ما اگر ایشرا زیادہ کسے پریشر بدییں، گڑا ممکن ہے پدا دگہ مزید دگہ نوکیں کرائسس بلوچستان جوڑ بی۔ اسٹوڈنٹ آرگنائزیشن توکا ہم اے وڑیں کسے بحران جوڑ بی اور پولیٹیکل پارٹیز توکا مزید دگہ کرائسس کئے۔ چونائیگا بھی یک کرائسس موجود ہے، لہذا ما ایشرا ہمے وڑا کسے سلو پروسیس داشت۔ ہاں، اے پروسیس و بو نا، مطلب پدا پرشت و پروش و بو۔ بی ایس او ہے، پارٹی پرشت و نہیں پروش تو بچا یک فطری، اے و نہیں فطری عمل ہے نا، پارٹی نے گوما تو افیلیٹڈ بے، وہدے پارٹی کے پروشاں، پارٹی توکا کرائسس کئے، آوا فطری عمل ہے کہ ہر اٹیچ ہیں، آئی توکا ہم کرائسس کئے۔ ہاں، دگہ یک ایشی کہ ہمے دوران ءَ کہ تو مطلب شما صوبائی صدر بوتگ ات، شما بی ایس او نا یکجا کنگ لوٹ ات کہ ما یک اتحادے کناں، یک سنگل بی ایس او جوڑ کناں بقول شمئیگا۔ اور پدا کہ تو دومی چکر ءَ مطلب کہ بی ایس او کہ جدا بوت، شما چیئرمین، ہمے تو نہ کہ تو چیئرمین بوت ئے، ڈاکٹر عظیم ءِ گپ ءَ اتاں۔ گڑا اے دوران ءَ مطلب شما پارٹی ءِ نیمگ ءَ شما گو کہ ما نیشنل پارٹی ءِ کہ مطلب پارٹی ءِ انڈر ءَ پالیٹکس کناں یا سیاست کناں، وڑ کہ پیسر بوتگاں۔ بلے ایشی ءَ چہ بعد 2004 ءَ تو فارغ بوت ئے اور پدا تو 2022 ءَ تو آت تو نیشنل پارٹی ءَ آت پدا جوائن کو۔ نوں تو بی ایس او چیئرمین ات ئے، تو بازیں جاگہاں پرشت ءُ پروشاں ہوں، مطلب ذمہ دار ات ئے، گون ات ئے گوں، اور بازیں مطلب تو چیئرمین ءَ بازیں مردم فالو کن۔ گڑا اے درمیان ءِ گیپ ءِ وجہ چی اے؟ اے دوران ءَ تو فیصلہ کرت نہ کو کہ من کئی کرا بریاں یا کجا بریاں؟ آیا تئی ما سر ہمشی ما شگا ما بی ایس او کہ وہدے فارغ بیتگاں، 2002 ءَ ما نیشنل پارٹی ءِ حصہ بیتگاں داں 2016 ءَ۔ 2016 ءَ بگر تاں دو ہزار کسیں اکیس ءَ، ہمے چاریں سال ءَ ما نیشنل پارٹی ءَ، درمیان ءَ کسیں ہمے 4 سال ءِ واسطہ ما نیشنل پارٹی ءَ نہ بیتگاں۔ باقی 2022 ءَ پدا ہمے 4 سال ءَ یک منی سیاست ءِ توکا شاید انچیں دورانی ءَ ایشی اظہار من باز برا سنگتانی کرا کتا کہ ادا اشتوکا پارٹی خیر مسٹیک نہ، بلکہ منی وتی پرسنل فیصلے۔ من چاریں سالاں منی زندگی گوں پارٹی ءَ چہ گیپ اتکگا۔ پدا ما شرا اگر تو لوٹے ما شے وضاحت ہم کناں۔ ما گڑا اے 4 سال ما پارٹی ءَ چہ، باقی ما نیشنل پارٹی ءِ حصہ بیتگاں۔ ہاں، بلے ترا اے دوران ءَ گوشنت، تئی سرا الزام ہمے است کہ تو اکبر آسکانی واسطہ کار کرتا و اکبر آسکانی کش ءَ بوتگ ئے۔ جی، جی، بالکل راست۔ سیاسی بلنڈرے ما، مطلب، ایشی ءَ ما باز براں وتی اسٹیجانی سرا وتی سنگتاں ما اے وتی وضاحت ہم کتا اور ایشی ءَ ما معافی ہم لوٹتا کہ گوں ما اے مسٹیک بیتا۔ ما ایشی ءَ ما یک سیاسی کارکن وہدے سیاسی بلنڈر کاں، سیاسی غلطی کاں، تو آئی توکا اخلاقی جرات بادیں بہ بی کہ آ وتی کسیں غلطی ءَ، وتی ردی ءَ بہ منی اور آئی اظہار ءَ بکاں اور آئی معافی ہم بلوٹی۔ و ما بار بار کستیں بلوچ سیاسی کارکنانی دیما اسٹیج سرا نبشتانی توکا وتی اے بلنڈر ءِ، وتی اے ردی ءِ کستیں معافی لوٹتا کہ اے دورانیا منی، من بادیں وتی پارٹی ءَ گوں منی انچیں اے گوں من نظریاتی اور فکری کمٹمنٹ ءِ، تو من بادیں یک اے پیمیں بلنڈرے بحیثیت سابق چیئرمین بی ایس او باید منی گوما بیتیں۔ بلے انسانی ردی ءِ، ما منی ردی ءِ۔ جوانیں گپے ریئلائز کنگ، اے ہوں جوانیں گپے، بلے دگہ یک من تو بی ایس او سر کمو ڈسکس کناں، بلے انی کہ بی ایس او ءِ ہرچی کس کہ چیئرمین بوتگاں یا جنرل سیکرٹری بی ایس او ایکس کیڈر کہ شما گوشتے، تو پدا انی تو پدا زرتا ہما بی ایس او ایکس کیڈر آناں آورتا یکجا کرتگاں، یک پلیٹ فارم ءِ سرا پدا جمع کرتگاں۔ ادا تئی مول و مراد چی ایں کہ ادا نوں چے تو کنگ لوٹگا ئے یا تئی مقصد چی ایں یا ایشی شو گول چی ایں ایشی اے عمل ءِ؟ اصل ءَ شمزن مئے و دیریں خواہشے بیتا کہ بلوچستان ءِ ہرچی بنیادی صورت ءَ ہرچی نیشنلسٹ پولیٹیکل پارٹیاں آنی تعلق وڑے نہ وڑی ءَ بی ایس او ءَ چہ ہستیں، بی ایس او ءَ چہ درتکگیں مردمانی سرا مشتملیں پولیٹیکل پارٹیاں۔ ما شروع ءَ چہ لوٹتگ کہ اے کم سے کم یکجہتی نیمگ ءَ تہ نہ رواں، بلوچستان ءَ یک کسیں پلیٹ فارم جوڑ نہ کناں، یک مشت نہ باں، مطلب یک قوتے جوڑ نہ کناں، بلوچستان ءِ معاملات ہمے پیم کستیں دو نمبری او ہمے پیم کستیں چلان۔ لہذا ایکس کیڈر ءِ مستریں کستیں جوڑ کنگ ءِ بنیادی ریزن ہمیش ءَ کہ پرچہ ایکس کیڈر ءِ توکا بی ایس او ءِ کی پوسٹانی سرانی پولیٹیکل پارٹیاں موجود ہیں سابق سنگتاں بی ایس او ءِ۔ تو ایکس کیڈر ما جوڑ کتا کہ اے درائیں سنگت، اے درائیں پولیٹیکل پارٹیانی درمیان یک پلری رول ادا کاں، یک نزیکی آرگ ءِ کوشش کاں۔ بی این پی مینگل ءِ درمیان ءَ، نیشنل پارٹی ءِ درمیان ءَ، بی این پی عوامی ءِ درمیان ءَ، پاکستان نیشنل پارٹی عوامی ءِ درمیان ءَ، ہرچی کہ قوم پرست پارٹیاں وتارا قوم پرست پولیٹیکل پارٹی گوشاں، تو مئے کوشش ہمشیں کہ ما آہاں کم ایکس کیڈر ءِ جہد ہمشیں کہ آہاں اے ہمے نیمگا راغب بکاں، آہاں اے نیمگا کنونس بکاں کہ بھئی دانکہ شما اے پیم یکجا آرگنائز نہ بئے، شما منظم نہ بئے، گڑا دومی نیمگا گڑا ہما قوتاں کہ آ کستیں شپکاں، آ کسے کریمنلاں، آ ڈرگ مافیا ایں، آ دو نمبریں مردماں، زرداریں مردماں، آ ظاہر ہے شما اسپیس جوڑ کنے، آ شمے جاگہ کائیں گراں۔ و مرچی مئے بالکل خدشات درست ثابت بیتگاں۔ ہر جاگہ کہ نیشنل پارٹی و مینگل ہوار بیتگاں، آیاں ہور کستیں مقابلہ آہاں اے معاملات داشتگاں۔ ہر جاگہ کہ آ ہور نہ آں، مطلب گوادر ءَ من ترا ایگزامپل دیاں، مرچی گوادر ءَ کستیں یک بنیاد پرست رجعتی پارٹی لوکل باڈیز الیکشن سیٹاں با، چی وجہ، ریزن چی؟ ریزن ہمیش کہ من تو یکی دومی کے اگاں نشتے، یکی دومی کے گریبان ءَ، گورجیگ ءَ دستا جنے، یکی دومی کا گوں دیم پہ دیم ایں، تو ظاہر ہے اسپیس ءَ یک دومی مردم کہ گی آ نیگیٹو فورسز بی، آ کستیں بنیاد پرستی بی یا مذہبی رجعتی بی، آ تئی جاگہ کہ گی۔ تو لہذا ایکسکیڈر ءِ بنیادی مقصد ہمیش ایں کہ ما بلوچ نیشنلسٹ پولیٹیکل پارٹیز آناں نزیکی نیمگا بیاریں۔ آیا چوشیں تنیگسی تک مئے پارٹیانی تہا، تو بارے شر چے گوشاں، ہما اخلاقی جرأت ءَ گوشاں یا دگہ چیزے کہ پارٹی ہم یک نیچر انچیں جوڑ بوتا، مئے کرا اے مائنڈ سیٹ ءَ کہ پاکستان ءَ مارا داتا، منی خیال ءَ فیڈ کرتا بلکہ کہ من شر اوں، منی ہر چیز شر ایں، that's all نا۔ ہمے گپ گوشی، آیا چوشیں انی اے ماحول ءِ تہا کہ پارلیمانی سسٹم اور ایش کہ ذاتی مفاداتانی دور ءِ حوالہ، بنیاد ءِ سر کہ کسے پارٹی ءَ روت ایں، اے دور ءِ تہا چوشیں گنجائشے موجود ہست کہ کسے لاجک اور دلیل بہ منی تو وتی پارٹی ءَ را یلہ بداں یا وتی پارٹی ءَ را کنونس بکاں؟ سب سے بدقسمتی ہمیش، مزنیں بدقسمتی ہے، بلے یک میچور پولیٹیکل پارٹی بایدیں اے معاملہ کنسیڈر بکن، شنا سرپد بہ بی معاملہ۔ بچا ما اشی انیشیٹو ما کہ زرتگا، منا یاد کن کوئٹہ ءَ ما ڈاکٹر عبداللہ شہید برسی ءَ ایکسکیڈر ءَ وتی ریفرنس کتگا، گڑا ڈاکٹر مالک ءِ گوما ما ایکسکیڈر سنگتانی چیئرمین سعید فیض، سیکرٹری جنرل، سینئر سنگت، الیکشن شریں بیتگا۔ تو بچا آیا ما اے نہ کہ ما نیشنل پارٹی والے یا ما وتی پارٹی تعریف کا بحیثیت پارٹی پریزیڈنٹ ما، بالکل مارا کستے اے گوشتگی کہ شما ایکسکیڈر ءَ اے بنیاد ءَ کہ نیشنلسٹ پولیٹیکل پارٹیانی ہواری ءَ یکجاگی نیمگا اے جہد ءَ کہ کنگا ءَ، ما ایز اے کسے پارٹی پریزیڈنٹ ما وتی پارٹی ءِ مرکزی کمیٹی دیما ہم شمے گپ ءَ کناں اور من شما ہر پلیٹ فارم ءَ منا لوٹے، من کسے حاضر آں۔ ہمے وڑا ما کسے کوشش کتا کہ سردار اختر صاحب ہم بگندیں معاملہ ءَ، ما کسے ایندگہ دومی سیمی ہرچی پولیٹیکل پارٹی ہم بگندیں، بلے بدقسمتی ءَ انگت تک مئے اے پروسیس مکمل۔ چہ ما وتی کوشش ءَ کنیں اور بعدیں پارٹی ہم ریئلائز بکن، اگاں پارٹی ریئلائز نہ کناں تو بلوچستان ءِ ہستیں صورتحال، ہستیں جاور کہ ادا انیگیں بلدیاتی الیکشن ءَ باقاعدہ کسے یک ٹریلرے مارا پیش داشتا کہ اگاں ما ریئلائز نہ کنیں، نیشنلسٹ پولیٹیکل پارٹی یک جاگہ نہ بیتیں و ما کسی یک پلیٹ فارم سر یا اشی کہ اگاں ما نہ گوشاں وتی کسی پارٹی اسٹرکچر ختم بکناں، کم نکاتانی بنیادا یک الیکشن الائنس نیمگا شت کناں، ٹھیک ہے نا؟ تو ہمیں پارٹی مسلم نون کہ وہدے یک جاگہ نشکت کناں، گڑا ہمے سرپد باں کہ ہمینچو کسے نیشنلسٹ فورسزاں بلے آ ہستاں، بلے ہما نکات کہ اودا آنی مطلب قدر مشترک ایں، تو ہماہانی کسے جوڑ بہ بی اور اے اگاں الیکشن ءَ بھی روان تو ہمے الائنس سر، پلیٹ فارم سر برواں۔ اگر کہ ما کم و باز سیاست ءِ حوالے گپ کناں کہ یک چیزے ہمارا داشتہ کہ ما بلوچ ءِ سیاست ءَ عموماً پالیٹکس ءِ فریم ورک ءِ تہا، پالیٹکس ءِ باڈی، پارٹیانی باڈی ءِ تہا چارنے۔ ہما سیاست ءَ کہ تو قومی سیاست ءَ کنگ ءَ ئے، تو قومی سیاست ءَ را وتی پارٹی ءِ لیول ءَ چارے، پارٹی مفاداتاں چارے۔ ہمے ایکس کیڈر کہ آ ٹائم ءَ ایکس نہ یا کیڈر ات، آ دوران ءَ پارٹی مفاداتانی خاطر ءَ، مطلب قومی مفادات ءَ یلہ داتگ اَنت۔ باز جاگہ مطلب مثال دات کنی۔ اور انی کہ مطلب ہما پارٹیانی جند جوڑ بوتا، ہمے مردم گوں ہما مائنڈ سیٹ ءَ، گڑا ایشان ءَ مطلب تو چطور کنونس کرت کنے کہ آ وتی مطلب قومی مفاداتاں نہ، شہ پارٹی مفاداتاں دیماتر پہ سمجھی تو کار پہ کن۔ نوں گڑا مطلب تو گوشت کنے کہ میں یک سنگل پلیٹ فارم، یک کیڈر کار آئے نا۔ تی مطلب وہ ہمیش جی، ہیں۔ جی۔ منی آواز آ گئی شمس جان؟ جی، جی۔ اصل اچھے بنیادی صورت ایشی کہ آ ٹائم کہ ما لیڈر بیتگیں۔ پہ بازیں معاملاتاں تو انکا کسی ماس پارٹی توکا نہ تو پد نہ یا کہ تو قومی سیاست ءَ انچو کسے انوالو نہ ئے، تو ایز اے اسٹوڈنٹ لیڈر یا ایز اے اسٹوڈنٹ کسے تو کسے آنا، مطلب سرپد بیت کت نہ کنے یا آنا آنی حل کنگ ءِ کوشش، پچا آ تو انچو انوالو نہ ئے۔ نی کہ تو ایکس ئے تو پولیٹیکل پارٹی توکا، پارٹی ادارہ توکا موجود ئے، نی تو کسے بازیں معاملاتاں سرپد ئے تو گندگا ئے۔ نی تو بایدیں، اور پدا ایکس ءِ فائدہ اش بی کہ تو مختلفیں پارٹیاں ڈیوائیڈ ئے اور مختلفیں پارٹیانی پلیٹ فارم ءِ آرگنائزیشنل آ ٹائم ءَ کہ تو ایکس نہ ئے، تو اسٹرکچر توکا موجود نہ ئے، تو مطلب مرکزی کیبنٹ ءَ موجود نہ ئے، انی تو مرکزی کیبنٹ ءَ کی پوسٹ سرا موجود ئے۔ انی تو بی این پی مینگل ءِ بھی کسے، تو دو مئے سنگت وا دو پارٹی ءِ مرکزی سیکرٹری جنرل ایں، مطلب چیئرمین آصف ایں، آ وتی پارٹی ءِ سیکرٹری جنرل ایں، چیئرمین سعید فیض ایں، آ وتی پارٹی ءِ مرکزی سیکرٹری جنرل ایں۔ نوں گوشگ ءِ مطلب چے؟ کی پوسٹ نا پارٹیانی سرا۔ نوں تو اے یعنی فیصلہ کنیں تو پوزیشن سرا ئے۔ آ ٹائم ءَ کہ تو اسٹوڈنٹ ئے، آ ٹائم ءَ تو کیڈر ئے، آ ٹائم ءَ تو تئی کستے پوزیشن فیصلہ کن نہ ایں۔ انی تئی پوزیشن فیصلہ کن ایں۔ لہذا انی تو ہرچ وڑیں کستے فیصلہ کت کنے پارٹی انی توکا، تو پارٹی ءَ را پریشر بھی دات کت کنے۔ تو پارٹی ءَ را اولی گپ اشیں تو پارٹی توکا وت کی پوسٹ سرا ئے۔ تو پارٹی توکا اے کسیں گپا دیما بلائز کن، پارٹی و ہمے معاشرہ ءِ حصہ ایں، ہمے چاگرد ءِ حصہ ایں، ہمے سیاست ءِ حصہ ایں۔ پارٹی ہم گندگا ایں، پارٹی و اے درائیں واقعہ پارٹی ءِ قیادت ءِ، پارٹی ءِ مرکزی کسیں کیبنٹ ءِ دیما پارٹی لازم ریئلائز کن۔ بلے اشی ڈیبیٹ اگاں بچا دیر لگی، لیکن ڈیبیٹ تو بیگ لوٹی۔ اور ما ایکس کیڈر ءِ خوش قسمتی ہمشی کہ ما پارٹیانی لیڈرشپ ءَ اور وت بحث لیڈر توکا اے کسیں بحث کسیں مرچی دوئیں نیمگاں، سئے نیمگاں، چاریں نیمگاں اے بحث موجود ایں کہ بھئی پولیٹیکل پارٹیاں نا یکجہتی نیمگا روگی ایں۔ اگاں مرچی نہ رواں، باندا رواں، لیکن روگی ایں۔ مطلب ہما چیزاں کہ مثال من ترا دیاں کہ بازیں چیزاں بقول تئی ءَ کہ ضرور نہیں کہ پارٹی ءِ جنداں درا وتی پارٹی پروگرام ءَ یا کہ ڈاکٹرین ءَ وتی ہلاس بہ کنن، دگہ چیز بدلی بیاراں۔ بلے قومی مفاداتانی سرا اے ون پوائنٹ بقول تئی ءَ یا کہ کم سے کم پوائنٹانی سرا یک انچیں اتحادے بہ بی، بلے نوں گپ ادا آہتا اوشتاتا کہ مسئلہ پدا ما نظریہ ءِ گیں نا، اے کارانا کاری نظریہ۔ نوں من تو گپ کنگا اتاں بی ایس او ءِ گا، یک زمانگے بی ایس او ءِ شپ، پارلیمنٹ ءَ چہ ساری کہ پارٹیانی پابند نہ یا، ما پارٹیانی سر گپاں من تو کہ پارٹیانی پابند ناپند۔ نوں یک زمانگے کہ بی ایس او پارٹیانی پابند نہ یا، گڑا آئی افرادی قوت اور آئی پاور بلوچستان ءِ تہا منی خیال ءَ دگرے ءَ، اور انی کہ پارٹیانی پابند ایں اور انوکیں بی ایس او، ایشی افرادی قوت و ایشی پاور انو دگرے۔ آیا ایش بدلی آرا ہم نظریات فقدان آرت یا نظریات شریں رائٹ جاگہ اپلائی نہ کنگ آرت؟ اصل ءَ شمزن بیسیکلی بچے اے وقت و حالات ءِ تقاضا میں پیما ما ہوں ہمے سرپد باں کہ بچے آ زمانگ ءَ معاملہ اے بیتا کہ بی ایس او ءِ ماس پارٹی، بی ایس او وت ماس پارٹی ءِ رول ادا کتا، پرچہ بی ایس او ءِ کرا ماس پارٹی ءِ چوشیں مزنیں رولے نہ بیتا۔ بلے بی ایس او ما انی بھی سرپد باں کہ آ ٹائم ءَ کہ بی ایس او ءِ بنیاد انیگا بی ایس او کسیں انڈیپینڈنٹ ایس پارٹیزانی اثرات آئی سر ضرور بیتگاں۔ مطلب ما اگاں 67 ءَ کہ بی ایس او بنتا جوڑ بیتا، عبدالرحیم ظفر ءِ دگہ رائے، لیکن مئے رائے ہمشی کہ 60 ساری کسے کسانے کسانے پیمانہ ءَ مختلف بلوچستان کراچی پیمانہ ءَ کسانے کسانے اسٹوڈنٹ آرگنائزیشن ذریعہ سنگت کسے پالیٹکس ءَ انوالو بیتگاں، بلے بنیاد آئی 67 ءَ کہ ایر بیتا، آ ٹائم ءَ ہم کسے میر غوث بخش بیزنجو، نواب خیر بخش مری، سردار عطا اللہ مینگل، میر گل خان نصیر، اے مردمانی اثرات ضرور کسے مئے سنگتانی سرا بیتا۔ اے ہما سلسلہ بدقسمتی اس ٹائم ءَ مئے سنگت کہ آ ڈنا نشتگاں، آ کسے ماس پارٹی ءِ سنگتاں، آ کسے آستاں، اگاں آرگنائز باں تو بی ایس او آرگنائز ایں، اگاں آ آرگنائز نہ باں، آنی کسے کراسز فکری ایں، آنی کراسز کسے نظریاتی ایں، گڑا بی ایس او فکری، اگاں آنی کراسز کسے ذاتی انٹرسٹ ایں تو بی ایس او بھی ذاتی انٹرسٹ بنیادا یک برے نہ دو بر ڈیوائیڈ بیتا۔ گوشگ ءِ مطلب اش کہ بی ایس او ءِ وتی جند ءِ آزاد حیثیت نہ 67 ءَ چہ بگر داں اے 2023 ءَ۔ گندگا نہ اتیں۔ مطلب آئی اثرات لازم ڈنا نشتگیں سنگتانی اثرات آئی سرا الم استاں۔ پرچا کہ آ تئی جند ءِ نظریہ ءِ سنگتاں، آ ترا چہ جدا بیت کت نہ کناں۔ آ ترا چہ تو آئی، مطلب ما نی زی، مطلب گڑا مطلب تو گوشگ لوٹگ ءَ کہ تئی گپاں چہ ہمے ظاہر بی کہ پارٹی بلوچ ءَ را، بی ایس او ءَ را زوال نہ کرتا، پارلیمنٹ ءَ زوال کرتا۔ ہما ٹیم ءَ کہ پارلیمنٹ ءَ شتا، نوں گڑا بچن بوتا۔ پرچہ پیسرا کہ اگہ پارٹیانی زیر ءَ بوتا گوں، بلے بی ایس او ءِ افرادی قوتے بوتا، پاورے بوتا، ہمے 88 الیکشن ءَ تو بچا من باز پروگرامانی تہ مثال داتا کہ چہ وڑا مطلب چونیں رنگے آتکا، نوں پدا ما کریکٹر کہ بدل بوتاں، انی گڑا بی ایس او ءَ گڑا تو گوشگ لوٹگ ءَ کہ پارلیمنٹ ءَ بی ایس او ءَ را نزور کو یا ما قومی فکر ءَ را بدل کو، کنورٹ کو سوشل مسئلہانی سرا؟ بالکل شمس صاحب، بچا من ترا ایک ایگزامپل دیاں۔ بچا بی ایس او آ ٹائما کہ بی ایس او ءِ نظریاتی اور فکری یا ذہنی کہ تربیت بیتگا، آ پارلیمانی سیاست ءِ، پارلیمانی سیاست ءِ وتی اصول آں، وتی انٹرسٹ آں، وتی مفادات آں، وتی کسی طریقہ کارے۔ و مئے ایز اے پولیٹیکل کارکن کہ 88 ءَ چہ پیسر بی ایس او ءِ نظریاتی اور فکری حوالہ ءَ یا کہ آئی سیاسی تربیت ہما پیما بیتگا، آ پارلیمانی سیاست ءِ وڑ و پیما بالکل آئی نہ بیتگا۔ چہ پارلیمانی سیاست ءَ کہ شت 88 ءَ کہ سنگت ءَ فیصلہ کو، گڑا آئی ءَ چو بھی یک مزنیں کرائسس ہمیدا چہ پیداک بیت، پرچہ آ مینٹلی تیار نہ آ۔ تو یک برے نندے پریچ کنے یک کسے پولیٹیکل آرگنائزیشن یا یک پولیٹیکل پارٹی یا کہ بھئی ما وتی پیٹرن ءَ، ما وتی سیاسی پیٹرن ءَ تبدیل کنگ ءَ آں۔ ترا سال، 2 سال، 3 سال ہمے پیٹرن ءِ تیاری ءَ لگی کہ بھئی ما اے سیاست ءَ دومی، ما دومی کسے یک پیٹرن یا قدمے اے کنگ ءَ آں، تو ایشی ءِ نیگیٹو اور پازیٹیو اثرات ضرور تئی سرا کایاں۔ مطلب تو یہ انگا ہما آفٹر شاکاں روچ مرچی مئے سرا اتکاں، پرچا ما مینٹلی آ ٹائم ءَ تیار نہ اتیں، ما اے ٹائم ءَ سرپد نہ اتیں کہ پارلیمان ءَ روگا چہ رند، پارلیمان ءِ ساپ و سلہیں کرسی سرا نندگا چہ رند مئے اے معاملات مارا درپیش باں اور مئے توکا ذہنی تبدیلی کئے، مئے ایون مئے کرے فزیکل تبدیلی کئے، مئے کرے مینٹل تبدیلی کئے، اے درائیں چیز مئے سرا اتکاں، اے اثرات مئے سرا کہ اتکاں، مزنیں کرائسس ڈیولپ بی۔ بلے ایشاں آ ٹائم ءَ یک گپے جن نا، آ ٹائم ءَ ایشاں یک گپے ہمے جت کہ اگاں ما ہمے گپاں کہ بی ایس او ءِ شکل ءَ انی جنگ ءَ آیاں اسٹیج ءِ سرا، من یاد ایں کہ تنتیشن ریکارڈ موجود آں اسٹیجانی سرا کہ ہمے گپاں کہ شما انو ادا جنگ ءَ آیاں اسٹیج ءِ سرا، اے چوک ءِ سرا، گڑا ہمے گپاں پدا من پارلیمنٹ ءِ تہ جناں، ہردیں مئے گپ گوش دارگ نہ بوتاں، ما پارلیمنٹ ءَ یلہ دیاں۔ مطلب تنیگسی تک ما نبی سر۔ نو الیکٹڈ آں۔ اے بچہ وتی تقاضاں، وتی اصولاں، یک گپے تو جلسہ ءَ بازار ءَ چوک سرا جنے، آ پارلیمان ءَ، پارلیمانی سیاست وتی تقاضا ہے نا، پارلیمانی سیاست ہے تو دگہ توکا آئی راہ و ربندانی تو پابند ئے شمس جان، ترا بازیں گپاں کہ من تو چوک سرا جنے، بازیں ایون گپاں کہ من تو ادا نو میڈیا جنے، اے گپاں من تو پارلیمنٹ ءَ جت نہ کنے، بلے نو ہما ورکر کہ انتظار ءَ نشتہ کدی منی لیڈر ہمے گپاں پارلیمنٹ ءَ جاں۔ ڈیمورلائز بی، آ کسے آ مایوس بی کہ بھئی منی سنگت ءَ گپ پرچہ جت نہ کوئی منی کرا۔ مطلب، پارلیمنٹ ءَ روے تو جی، جی۔ ہاں، پاکستان پارلیمنٹ ءَ ما ہوں سرپداں، چونا دنیا ءِ تہ تو اگر تو یو کے بچارے، ما بازیں پروگرام کرتا، ہما کہ وکیل ہم گمایاں کہ یو کے مطلب پارلیمنٹ ءِ تہا اکثریت ہما مردمانی ہے کہ آ وتی اسٹیٹانی آزادی ءَ لوٹاں۔ اور اودے مستریں اخبار کہ شائع بیت ہیں، آئی سرا ہمے پیشانی ہوں لکھتا کہ ما آزادی ہیں۔ بلے اود کشت و خون نے، اسمبلی تو ڈسکشن بکن، پاکستان چوشیں روات و رواج و روایت و نے کہ تو مشن سر پارلیمنٹ تو شیں گپے بکنے۔ نو آیا آ دوران گڑا مئے سنگتاں نزانت دو گپ پیش جا، یکے گوشتش کہ ما اگاں پارلیمنٹ ءَ گپ گوش دارگ نہ بوتاں، پارلیمنٹ ءَ یلہ دیاں۔ پدا دومی ایشی کہ اگاں تو آیا آیاں نزانتگ کہ اے چوکانی سر ءَ گپ یا اے گپ ءَ ما جت کرت نہ کناں، فرض کن آزادی ءِ گپ ءَ اگاں جت کرت نہ کناں، آ ٹیم با دگہ بازیں قومی ایشو اتنت، تئی ریکوڈک مسئلہ انت، تئی آرکیالوجی انت، تئی اے دگہ مسئلہ انت، ایشانی سر ءَ یک پارلیمنٹ یلہ دات و کرت کناں۔ Not for ever, چیزے روچ ءِ واسطہ، یک سیشن ءِ واسطہ۔ بالکل، بالکل۔ آپ سے تو کہ آ ریاست ہے، تو آ اسٹیٹ انگلینڈ کے ایگزامپل دے گئے، آئی ہزارانی سال ہے ڈیموکریسی لگتا، ای جاگہ آئے گا۔ آ موسٹ سیولائزڈ قوم ہے اور موسٹ ڈیموکرائزڈ قوم ہے۔ آئی ہزارانی سال کسیں جتا، یہ اسٹرگل جمہوریت ہے، نی اتکا ای جاگہ رستا۔ ما یک نومولد ریاست ایں، مئیگا نوکی 70 سال ایں اور اے 70 سال توکا جمہوریت ہمک 3 سال سرا، ہمک 4 سال سرا جمہوریت یک لنگاگی چکی او جمہوریت کجا آتا؟ پاکستان ءَ جمہوریت تو نیاتا۔ نہ، نہ، نہیں، مطلب، نا جمہوریت نہیں، اگاں جمہوریت چے کہ باپردہ ایں جمہوریت، نام نہاد جمہوریت۔ اس نے اے پیم ہے کہ یک جمہوریت ءَ تو کمپیئر کنے کسے انگلینڈ جمہوریت ءَ تو ظاہر ہے ادا زمین آسمان پرک ہے نا، ادا تو اے وڑیں گپ، ادا تو پارلیمنٹ توکا وتی بازیں رائٹس آنی کمپرومائز کنے تو ادا بچے مردم آ پیما، ادا سیاست آ پیما میچور نہ، ڈیموکرائزڈ نہ، سیاست کستے آ پیما تہذیب یافتہ نہ، سیاست آ پیما کستے ویل آرگنائزڈ نہ۔ ادا تک، مطلب مختلف لبادہ ہم توکا ایں، برے بنیاد پرستی لبادہ توکا ایں، برے آمریت لبادہ توکا ایں، برے کستے پارٹی ہم توکا تو بچار، پارٹی ہم جندے اسٹرکچر تو بچار، ترا زانگ بی ملک کہ جمہوریت چہ پیم ایں۔ مطلب دا مستریں پولیٹیکل پارٹیز ادا اے ملک ءَ ہمے دوئیں سئیں کسیں پولیٹیکل پارٹی نون تو آنی جندے اسٹرکچر ءَ بچار، آنی جندے حالت ءَ بچار، تو اے کسیں تو گڑا تئی کسیں یک واضحیں صورتحالے ملک ءَ اے وڑیں گپاں کسیں پارلیمان توکا وتی قومی حق ءُ حقوق، وتی قومی جدوجہد ءِ سرا ما سرپد نہ باں کہ اے کسیں حال کہ اگاں جمہوریت ءَ تو مضبوط کنگ ءِ کوشش ءَ کنے، تو ظاہر ہے تئی اسٹرگل ءَ تو کسیں جمہوری پارلیمانی سیاست ءِ حصہ ئے، تو وتی بہر ءِ کوشش ءَ کنے، بلے مطلب تو ایشی ءَ اودا چہ کمپیئر مکن، مطلب آ ملکاں تو ایشی ءَ کمپیئر مکن، اے آ پیمیں کسے ماحول ءَ نہ۔ نہ، مطلب ما مثال ار ادا کہ آیا مئے لیڈراں نہ زانتگ ات ہمے گپاں کہ تو جنگ ءَ کہ اے پارلیمنٹ ءِ تہ نہ باں، گڑا آ ٹائم ءَ یا ایشاں ہم رد داتگ مارا۔ بالکل، بالکل سر، لیڈر نومولد ایں نا، لیڈر پارلیمانی سیاست ءِ تقاضاں سرپد نہ، لیڈر اچانک فیصلہ کو ایٹی زندگی پروسیس ءَ غیر پارلیمانی سیاست ءَ گوستا، تو اچانک ما پارلیمانی سیاست ءَ رواں تو بالکل ہچ پیمیں تیاری نہیں، نہ تئی ورکر تیار ایں، نہ تئی کارکن تیار ایں، نہ ہما لیڈر کہ پارلیمان ءَ روگ ءَ نہ آ تیار ایں۔ مطلب تو الیکشن ءَ اوشتاتے، الیکشن کو شتے پارلیمنٹ ءَ، نو تو اولی دوئیں سئیں سالاں تو نہ داں من چے بکناں نا۔ اچھا، تئی توکا اے میچورٹی نیستا۔ یکے وشے کہ ملک ءِ جمہوریت ہمے پیما۔ نوں تو اولی پر اشے تو وتی کارکن ءَ را، تو وتی آرگنائزیشن ءَ، تو وتی پارٹی ءَ را من پارلیمان ءَ رواں، اے ملک ءِ پارلیمان توکا اے معاملات استاں، اشانی سرا منا بازیں معاملات انت توکا منا سیاسی حکمت عملی اگاں منی بنانگ لوٹی، منا کمپرومائز کنگ پڑی وتی موقف سرا۔ تو وتی ورکراں را اے چیزاں نہ ہاں۔ سرا ہما خوبصورتیں نعرہ داتگ کہ ما رواں پارلیمنٹ ءَ ہمے گپ ءَ جناں، تو پارلیمنٹ ءَ اے کار کت نہ کتاں۔ ظاہریں معاملات، ریزسٹ، تئی ورکر توکا مایوسی ات، تئی ورکر توکا کسی کرائسس ات۔ و دومی نیمگا پدا شمس جان، پارلیمان ءَ روگا چہ رند تئی، تو وتی سیاسی ادارہ، سیاسی ادارہ تباہی نیمگا شتاں۔ تو کہ پارلیمنٹ ءَ تو شتے تو صرف ووٹر پیدا کو۔ تو سیاسی کارکن ءِ جوڑ کنگ یل دا، تو سیاسی کارکن ءِ سرا توجہ دیگ یل دا، تو سیاسی فکری اور نظریاتی کمیٹڈ ورکر ءِ پیدا کنگ یل دا نا، تئی توجہ ہمے بی کہ ما ووٹر پیدا بکناں۔ نی یک ووٹر سیاسی کارکن ءِ درمیان ءَ فرق کنا، ووٹر تو بے شمار پیدا کو نا، ووٹر ءَ بچار ہر کس شریں کسے مفاد ءَ آئی گوما وابستہ ایں، ہمودا رو۔ نی تئی اپوزیشن گروپ آئی ءَ را شتریں کسے انٹرسٹ the ہمودا رو۔ تو گڑا اے حالت ہمے وڑا بیتاں کہ تئی ووٹر وکر لکھانی ہزارانی تو جوڑ کو، بلے تئی تو وتی پولیٹیکل ورکر، کمیٹڈ سیاسی کارکن ءِ ہما فیکٹری کہ استا کارکن جوڑ کنگا آئی ءَ را تو بند کو وتی پارلیمانی سیاست ءَ روچ مرچی تک بند ایں۔ اور جب تک تو اے ادارہ وتی منظم نہ کنے، ادارہ بحال نہ کنے، ادارہ فعال نہ کنے اور نچلی سطح تک آرگنائزیشن ءَ کسے بحال نہ کنے، پارٹی آرگنائزیشن ءِ اسٹرکچر ءَ وتی بحال نہ کنے، کارکن پیدا نہ کنے، پولیٹیکل کمٹمنٹ تو کسے کارکن توکا پیدا نہ کنے، تئی ہمے پیمیں گڑا تئی کسے ووٹر، تئی کسے کمیٹڈ کارکن نہ ایں۔ آ ہمے پیمیں آ ٹیکہ یا، آ گھنٹہ یا، آ کسے پہ نوکری یا گوں تو ہمراہ ایں اور آئی اگاں دگہ شتریں جاگہے رسی پدا گڑا ہمائی ہمراہ ایں۔ تو قومی ایشوانی سرا مستریں اختلاف ہمش ایں۔ قومی ایشوانی سرا یا کہ تئی قومی مسئلہانی سرا کہ ہما تئی قومی پجار اَنت نا، کہ تو گوشت کرت کنے کہ تئی قومی ملکیت اَنت یا تئی قومی پجار اَنت یا تئی قومی شناخت اَنت، آئی سرا اگاں تئی قومی پارٹی کہ وتر قوم پرست پارٹی گوشیت یا کہ قوم دوست پارٹی گوشی، آ اگاں آئی سرا خاموش ایں، آئی سرا ہما وڑیں آئی عمل اَنت کہ باپ پارٹی ئیگاں یا کہ پیپلز پارٹی ئیگاں، گڑا باقی عملانی تہا ہوں، ووٹنگ ءِ سرا ہوں ہمے یکیں چیزاں۔ گڑا ایشی ءَ چہ ظاہر ہے بی ایس او ءِ سنگت ہوں اثر زوراں گوں نا، بی ایس او ءِ سنگت ادا نظریاتی جوڑ گوں نہ باں، ہما وڑیں جوڑ بنگ گوں۔ بالکل رمضان، بچا ما جب تک، بچا ہمے تو معاملہ ہے، بچا پولیٹیکل پارٹی وتی قومی انٹرسٹ ءِ بنیادا اگاں خاموش بی یا کمپرومائز کاں، وتی کستیں یک سیٹی واسطہ، وتی کستیں ہر فرق نہ بی نا، مسلم لیگ اور قوم دوست ءِ چی فرق ہے؟ بالکل۔ گڑا سر ما گڑا تو ہمے تو معاملہ بنتا ہے کسی پارٹیاں نا مختلف انت تو کا یہ ڈیبیٹ ءَ دور دیگا ہیں کہ بھئی شمے کردار اے بہ بی، شمے کردار اے بی، شما اے پیم وتی کستیں، مطلب برے شما شش نکات نام سرا، برے شما 11 نکات نام سرا، برے شما چار نکات نام سرا، شما کستیں بنندے حکومت سازیانی حصہ بہ بے اور صرف وتی بلے قومی معاملات ہم بے خبر بہ بے۔ اودا اگر ریکوڈک ءِ معاملہ بی، بلوچستان ءِ ساحل و وسائل ءِ معاملہ بی، آ درستانی فیصلہ ہر پیم کسیں گورنمنٹ لوٹی بکن، مثلاً خاموش ہے، گڑا ترا و مسلم لیگ ءَ پرکے پش نہ کپی۔ بالکل اے گپ اشتگ بجائیں اور ہمے پولیٹیکل پارٹی وتی درمیان ءَ، مطلب، وت وتی اسٹرکچر ءَ، وتی کسے پارٹی توکا، مطلب، وتی ادارہ فعال کنا، ادارہ بنانا، تاکہ یہ کوسچن بہ بی، تاکہ یہ سوال بہ بی۔ تو پارٹی ءَ بے لگام کنے، پارٹی ءَ سوال نہ کنے، تی پارٹی پریزیڈنٹ بے لگام ہے، تی پارٹی ءَ بے لگام آ، گڑا تو ایشرا داشت نہ کنے۔ پد مائنڈ سیٹ انچیں جوڑ بوتہ کہ تو کسے ءَ را جواب طلبی بکنے، جستے بکنے، پارٹی جندہ یلہ داں۔ پد آدگہ پارٹی ازی زوری تے۔ چہ جاگہ انچوش انت نا، تو نو تو یکی سزا ہے، تو معطل بکن، تو یکی را اگر تی ادارہ مضبوط بہ بیت، تی ادارہ چی اگر درپکی مردمی تی ادارہ چی دربے نا، آئیے تو کوسچن کت کنے، آ تی کوسچن ترا اگر سیٹسفائی نہ کن، گڑا دگہ پارٹی نہ رو۔ ادا وا ہمے وڑ، ادا وا تو یک مردمے ٹکٹ دیے، تو گندے یک مردمے ٹکٹ دا یک برے، گڑا آ چون بی آ وت شخصیت جوڑ بی۔ آ پدا چی، آ پدا ہر سال، آ پدا ہمک پارٹی جوڑ بی۔ آ وت پدا پارٹی، آ پدا گوشی، آ پدا گوشی بھئی ووٹر مننگے۔ آ ڈیزرو ووٹر مننگے، اے مخلوق منا ایں۔ ووٹ کنگا ایں۔ چیئرمین صاحب، یک زمانگے ءَ ہمے دوران کہ شما بی ایس او صحب ءَ ات، منی خیال ءَ سعید فیض ہم بی ایس او صحب ءَ، ہمے یک زمانے ءَ، ہمے دوران کہ بی ایس او پرشتگ ءَ یک زمانے نا۔ گڑا ڈاکٹر عبدالمالک زیاں، مولا بخش صاحب زیاں، فدا احمد شہید زیاں دریناں، مطلب چیئرمین یاسین ءَ را یک پروگرامے دات کہ تو ایشی اعلان ءَ بکن کہ غیر طبقاتی جدوجہد برائے حق خود ارادیت، ترقی غیر سرمایہ دارانہ راہ اور سوشلسٹ جمہوری نظام۔ نوں سوشلسٹ جمہوری نظام اور آدگر، خیر بل، نوں سوشلسٹ جمہوری نظام، آ دور نہ چے بی ایس او مائنڈ سیٹ چی ہے، چے کہ سوشلسٹ حوالے گپ آتے ہیں یا سوشلسٹانی لٹریچر بل بی ایس او دستا کپتگ اتاں؟ اے اصل ءَ بچہ بنیادی صورت ءَ ایشی ءِ بنیادی کانسیپٹ کستیں ہما وقت ءَ کہ بی ایس او جوڑ بیتا، ادا اے ملک ءَ کہ من تو سیاست کنگا ایں، ادا دو کستیں، مطلب دنیا ءَ آ ٹائم ءَ دو بلاک ءَ تقسیم بیتا، سوشلزم ہے۔ او میا پدا بدقسمتی اے بیتا کہ سوشلزم اور چی سوشلسٹ بلاک ءِ مردم بیتا، سوشلسٹ بلاک ءِ مردم یکے چائنا بلاک، یکے کسے رشین بلاک۔ نی بچہ بنیادی صورت ءَ یک گپے مرچی بھی ما ہمیں ڈیبیٹ کتا کہ اے مئے کرا یک عجیبیں کانسیپٹ ہے، عجیبیں نظریہ ہے کہ دنیا توکا ہرچی کستی سسٹم ءُ نظام، مطلب کیپٹلزم ہے، سو مئے کرا چونکہ اے آ ٹائم ءَ نزیکی گوں ہمے کسے بلاکاں بیتگا، گوں سوشلسٹ بلاکاں بیتگا، گوں رشین بلاک مئے کسے نزیک تریں مردم کمیونسٹ پارٹی ءَ گوں، کمیونسٹ پارٹی ءِ سنگتاں گوں، مئے سینئر سنگتانی نزیکی بیتگا۔ گڑا اے ہما کسے ڈاکومنٹس، ہما کسے آئی ءَ چہ رنگ زیرگ، اثرات، اور روچ و مرچی تک ما ہمے سرپد باں کہ ما اے سوشلزم اور سوچ فکر ءَ نظریہ ءَ کسے ما انگا ای منوگریں، ما انگا ای را من، ما ہمے سرپد بیں کسے دنیا ءِ مشکلاں اشی توکا ایں۔ بچے یک معاشی نظام ہے۔ ما انگا شما چی، آیاں چی تو دومی مردماں کہ اپوز کرتگ ات، ڈاکٹر کہور خان زیاں یا کہ رازق زیاں، جالب زیاں، آیاں چی الٹرنیٹ داتگ ات گڑا؟ آیاں مخالفت کرتگ ات، وجہ چی اتاں؟ سر، آ ٹائم ءَ بھی، آ ٹائم ءَ، بچا، آ ٹائم ءَ ایشی بنیاد فکری اور نظریاتی کستیں اے وڑیں سوشلزم اور کیپٹلزم ءِ بنیاد ہم نہ بیتا۔ سوب اور بی ایس او ءِ درمیان اختلاف کستیں قیادت ءِ، لیڈرشپ ءِ، وتی پرسنل انٹرسٹانی بنیاد ءَ۔ بی ایس او بچار ہر ٹائم ءَ کہ کرائسس ءَ شتا، آ قیادت ءِ وتی کستیں، مطلب وتی انٹرسٹ بیتگ، قیادت ءِ انٹرسٹ، آئی ءَ گوں نظریہ، آئی ءَ گوں فکر ءَ، گوں فلسفہ ءَ ہچ وڑیں کسی تعلق نہیں کہ ما بگوشیں کہ بی ایس او ءِ کجام یک کرائسس ءَ آ فلسفہ ءِ بنیاد ءَ اتکا، نظریہ ءِ بنیاد ءَ اتکا یا فکر ءِ بنیاد ءَ اتکا۔ ما بہرحال اے گپ سر کنونس نہ، ما ہمے ہنیگی ہم کرائسس، آ وقت ہم کرائسس اور آ وقت ساری ہم کرائسس۔ بی ایس او سوب اور بی ایس او کرائسس، اے چہ رند کرائسس، اے درو کسے پرسنل یکی دومی کے برداشت نہ کنگ، یکی دومی کے را، بس قیادت یکی دومی کے مطلب، ہمیں معاملات عدم برداشت ما ہمے سرپد باں، یکی دومی کے را قبول نہ کنگ۔ جی منتوار نادر جان، چیئرمین صاحب شما کہ آہتی مارا وہد دات و شرف دات اور باز سرپدی دا۔ مہربانی، سلامتی، گدان نے چاروک درائیں گوادیں سنگتانی، تئی سبسکرائبرانی، گدار چاروکانی باز منتوار، تئی منتوار کہ تو مارا ٹائم دا، مارے آواز کسی مخلوق دیما آورت۔ سلامت ہے۔ جی شرمندہ، ما بی ایس او ءِ بابت ءَ گپ کنگ ءَ اتاں گوں واجہ نادر قدوس صاحب ءَ کہ نادر قدوس صاحب بی ایس او چیئرمین بوتگ 1999 ءَ تا 2002 ءَ، 2002 ءَ بی ایس او چیئرمین بوتگ، بلے ایشی چہ پیسر آ سیکرٹری جنرل ءِ عہدانی سر ءَ بوتگ۔ گوں ہمے گپاں وتی دیوان ءَ ہمدا مروچیگیں مراگش ءَ آسر کناں کہ یک کجام، انچوش کہ نادر صاحب ءَ گوشت کہ کجام تنا وھد ءَ مئے پولیٹیکل ہسٹری یا کہ مئے سیاسی ہسٹری راست بوت کرت نہ کن یا کہ ما وتی نزوریاں کشت کرت نہ کنیں، تنا وھدے کہ ما وتی گوستگیں گلتیاں یا کہ وتی ردیاں نہ منیں یا کہ آیاں ڈائگنوز نہ کنیں یا کہ آیاں ریئلائز نہ کنیں اور آیانی سرا کار نہ کنیں کہ آیانی وجوہات چے بوتگاں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وھد ءُ پاس آسر بیت، دیمے مراگش ءَ وش بات ئے۔